راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالف بإرتوران غازت إنياتا زدالو نتسا راديو أب رحون كربان تركبو ز خبركم سمعتي راديو إرنا سلامتنا يبصحكم باريس كاب زركب قوام استدينا لومي سوني سلاسة حساس كل تشان عصر شعتانيو ناي ساعت زي سمناين مدبات أتوكرو أبوانا قداتن ناب راديو إرنا تلقو ملقتاتن مزينا توايدو كغربيو مكتالكم بخبر نعدم تكال قبرسن ناي أليف أبيرتراه نزكاد دهساسن كوعتان كرسي 199 دولار بركيتو تركي أب الصومال نستفدت أمد قاعت الزوعل هتوس حجز ليخا منيستر مكل خالز مرحول على ويلوخ جابان ناب جيبوتي بتسحو راديو إرنا ناب زرزر زينا مسن سجر أب سويسرلاند كتما جنيفاز مدبرو تكال قبرسن ناي أليف أبيرتراه نزكاد دهساسن كوعتان أب شاد شاي كفل زمن نايز نبرا كرسي أبيات كريستيانات زوعل 199 دولار كم زبر كتافليتو اتتكال أبناي كوينات زوبان زركبا كم عراق أفغانستان فلسطين سومال سودان زامسل هاجرات أب الدهساس كوعتان عقابن كرس زوعل بتغلالا 10 مليون دولار كم زلقسه زملكتو نازي حبريتا زلاخو وغنات إرترا حانتي كاباتن مخانا أسميروم منقس تركي أب الصومال بستفتس مشبرا متقعت نستقودو زوعل هتوت حجز ليخو اتمنجستي أبهت حكمنا زوعل استفلالينا وتحكمنا سبمويان زيت سعنت والتهدراويت نفاريت نام مقادشو كلغن كلو بكبيد نستهاسيو دما نازل على حكمنا ناب تركي أقعزلو أبتو بقدام 28 تحساس أب مقادشو استفتس متقعتي كلتا تركاوين زركبوم بوحدو 87 كقتلن كلو لعلميتن 50 دما بكبيدن فوكيسن قسيلوم أب الصومال أب السلطنة فوليات حيلتاتن بوليسن ستوافرو تركاوين كمزلو زفلتيو عسرتات قدايات متقعتون سلطنتن أبالات بوليسن مخانوم تفليت الله اتي بشبراوين استفتس متقعتي كبيد سباو قداء تكوان تبتحي نمنفس سومالاوين كسبر كم زي كالي برزيدنت محمد عبد الله فرماجو أبزم حلالفو ملغتي قليسو حبرت أفريقان حيالو هاجرات عربن نأتي بالشباب كم استفتس مزقلت متقعتي كوني نمولو يخون مبر قربا بتا هاجرات كارنا أفريقا هتوس حاجز نايم الأخيقون نايمت حجاز منفس كم زيرعا زيت فلالي وقنات ينقفو بمنيستر مكلخال تارو كونو زمرح لعلواي لوخ منقس جابان أب جيبوتي عسكرو نزركب سراويت هاجرو بتسحو ات منيستر كساب قدام 28 حدار أب جيبوتي أبصن حلو أقدمو أب جابان توافيرو نزركب حيل أيرن حيل بحرن زتقالل أهدو مبصحو بيت صحفتو الرقاقيتو اتي أب جيبوتي زركب سراويت جابان ناي نقد مرخب هاجرو أب كايه بحرن قماقم وشمت عدنن كقاتمن كابزغ الحدقا شفاتو بحرن تتصابوتاتن نمكلخال زعلم مخانو اتبيت صحفت بتوسخي حبيرو جابان أسر تشاينا سعيبا أب جيبوتي وتهدراو معسكر كتقوم نزغربتو أمامي ملو دقف كابينة منيسترات دحر مركبو اتهاجر أبز حلفة كل تعمتات سراويتا كم زوافرت يذكر أمسايا نايتي أب قماقم بحر جيبوتي بكراي زحزتو وتهدراو معسكر دما نمنقس جيبوتي فينانساون وتهدراون دقفات تقبر كم زلاه يقلت منيستر تارو كونو أب جيبوتي أبصن حلو بزيكاتي أب وتهدراو معسكر هاجرو مبصحو مس بريزيدنت جيبوتي اسماعيل عمر قلن جيبوتاو مزنو حسن عمر محمد برهانن بمرخب أب تصتا قماقم بحرن مجيبوتي زهلو وتهدراو متحجازن بزملكت تميايتو زي خبركم سمعتنا زينا بزي فتسمنا لنا كتسيلو بأتو كبروم دافلاز دالو أتو كرو أب وانا قدات كسعبيو مكتالكم لقمنا نعدم راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالف بإرتوران غازت إنياتا زدالو نتسا راديو داقماي سلامتنا تقبلو زخبركم سمعتنا زغطل مدبنا وترسوني بخبروم دافلا زقرب أتوكرو أبقوانا وزعباتاتيو نالوم أرستي مغتسلتا نايت زحلف سمون زقربه بزيكا نطوف تساتفو بوليتيكا وسلفتات أب إرترا لوط يخون معبالغ متس أيكالنيو أسبليو ملو تحستون مكتال نابت مدب كسراقركم هذه إذاعة إرنا هنا إذاعة إرنا الدولية
ናብ ምምሕዳር እንግሊዝ ክዝረብ ዝድለይ ብሰልፍታት ናብ ጋዜጣት ሙፃእን ኣብ ጋዜጣታት ርእቶታት መሃብ ናይ ህዝቢ ዘገርም እዩ ነይሩ ብሰልፍታት እዩ ዝግበር ዋላ ብጥልያን ዋላ በእንግሊዝ ዋላ በትግርኛ በትግረ بعرب بملؤ ጋዜጣታት ነቲ መድረኽቲ ዝበቃ ጥራይ ዘይኮነስ ልዕሊኡ ዝኾነ ናይ ጋዜጣታት ናይ ርእቶታት መድረኽ እዩ ሃብታም መድረኽ ሰልፍታት ባርተሩኡ ንህዝቢ ይስማዓዮ አይስማዓዮ ህዝቢ ርእቶ መቅራብ እዩ ህዝቢ ድማ በብቅሩብ ከርክበሉ እዩ ተማሃሮ ከርክቡሉ እዮም ኩለና ንፈልጦ ጉዳይ ስለ ዝኾነ ሰልፍታት ጀካ ምምሕዳር እንግሊዝ ምርኻብን መሰል ህዝቢ ከም ዝኽበር ምግባርን ጋዜጣታት ምሕታምን ከምኡውን ንልኡኻት ሕቡራት መንግስታት ክልተ ግዜ ዘዘራረቡ ውሳቶም እዮም ከምኡውን ኣብ ሕቡራት መንግስታት ኣብ ኣሜሪካ ዝኸዱ ውሳቶም እዮም እንተላይቶም ፕሮ ኢታልያ ዝበሃሉ እንተላይ ካልኦት ብናቶም ገንዘብ ይኹን ብኻልእ ናብ እንግሊዝ ከይዶም ነይሮም ሌክስ ኣክሰስ ዝበሃል ቦታ ኒውዮርክ ኣብኡ ኣብ ዝተገብረ ዋዕላታት ዝተሳተፉ ብተደጋጋሚ ዝተሳተፉ ወከልቲ ናይ ሰልፍታት እዮም ነይሮም ናይ መጀመርያ ስውእና ሼክ ዓብዱልቃድር ከቢረ ኣብዚ መድረኽ እዚ እዩ ዝቕተል ንኣሜሪካ ምኻድ ምስ ተጀመረ ንኣሜሪካ ዝኸዱ ተመሪፆም ሓደ ካብኦም ምስ ኮነ እዩ ዝቕተል ዘሎ ኣብ ድሮ ናይቲ ዝብገሰሉ ንምንታይ ተቐቲሉ መራሒ ኮይኑ መራሕቲ ካብ ሰልፍታት እዮም ዝመፃ ይዛረቡ ይነግሩን ህዝቢ ይፍተው ህዝቢ ድማ ክስዕቦም ይጅምር መራሕቲ ኣብ ኩሉ ሃገር ታሪኽ ይቕልቀሉ እዮም ኣይውለዱን እዮም መራሕቲ ኣብ ታሪኽ እዮም ዝቕልቀሉ ሼክ ዓብዱልቃድር ከቢረ ካብቶም ጽቡቕ ዘይተዘመረሉ እኹል ዘይተዘመረሉ መራሒና ኤርትራ እዩ ዘይዛረበው ቋንቋታት ኣይነበሮን ዘይተመከረሉ ነገር ኣይነበረን ክመውት ከሎ ክስዋዕ ከሎ ቀትልዎ ከለው ወዲ 47 ዓመት ነይሩ ዓብዱልቃድር ከቢረ መንእሰይ ነይሩ ሓደ ብልጭኡ ርክባት ምስ ማእከላይ ምብራቕ ኣብ ዝለዓለ ደረጃኡ ብናቱ ጻዕሪ ዝበጽሕ ንኣብነት ስዑድን የመንን ዝዓርቕ ብዶብ ምኽንያት ዝተባእስዎ ዝዓርቕ ኮሚቴ ኣብ ዝወፀሉ ዓብዱልቃድር ከቢረ ኣብቲ ኮሚቴ ነይሩ መን ነይሮም ኣብቲ ኮሚቴ ወይ ኣብቲ ሽማግሌ ነዚኦም ክልተ ዝገብር ብኢንተርናሽናል ደረጃ ማእከላይ ምብራቕ ፍሉጥ ዋዕላይ ነይሩ ዝዋዕላ እዚ ንኤርትራ ዝምልከት ኣይኮነን ንግረ መገድና ገልጾ ኣብኡ ዝተሳፍተፈን ዝተመኮረን ሰብ ነይሩ ክብሪ ዝነበረ እዩ ኣብቲ ኮሚቴቲ ንጉሳውያን ቤተሰብ ዝነበሩ ድሓር ንጋውስ ዝኾኑ ከም በዓል ፋይሳል ዓይነት ናይ ስዑዲ ዝተሳተፍዎ ኮሚቴ ነይሩ ፋይሳል ንጉስ ፋይሳል ድሓር ንጉስ ፋይሳል ዝኸውን ሽዑ ግዜ ግን ወራስ ዓራት ነበረ ናይ ስዑዲ ንዓብዱልቃድር ከቢረ እቲ ዓርከይ መፀው ወዲ ምፅዋዕ ዓርከይ ዝብሎ ነይሩ ክሳብ ክንድዚ ቦታ ሒዙ ዝነበረ ንእንግሊዝ ገዲፉ ንጥልያን ገዲፉ በይኑ ናቱ ናይ ምምራሕ ክእለትን ካልእውን ተቐባልነት ናይ ካልኦት ሃገራትን ቅድሚ ግዚኡ ዝረኸበ መራሒና እሱ ኣሜሪካ እንድሕር ከይዱ እሞ ክዛረብ ጀሚሩ ምስቲ ዝነበሮ ርክባት ኣብ ማእከላይ ምብራቕን ካልእን ድማ ካልእ ነገር ከስምዕ ከም ዝኽእል ስለ ዝፈለጡ ዓብዱልቃድር ከቢረ ክኸይድ ኣብኡ የብሉን ተባሂሉ በኢትዮጵያ ተቐቲሉ ህዝቢ ኣብቲ ሆስፒታል ዝነበሮ ቅድሚ ምዕራፉ ክውሕዝ ጀሚሩ እዚ እምበር ናይ ሰልፍታት መራሒ ናይ ምፍራይ ክእለት ምክንያቱ ሓሳቡ ፈሊጦም መርገፂኡ ፈሊጦም መበቆሉ ፈሊጦም ዝኩሉ ተደሚሩ መራሒ ተረኺቡ ማለት እዩ መራሒን ተረኺብካ ድማ ወይ መራሕትን ተረኺብካ ሕቶታትካ ንህዝቢ ናይ ምጥርናፍ ይቀልል ማለት እዩ መራሒ ግን በይኑ ካብ ገዝኡ ኣይወፅን እዩ ብሰልፍታት እዩ ዝበቆል ሼክ ዓብዱልቃድር ከቢረ ድማ ብከምዚ ዓይነት ዝነበረ ናይ መጀመርያ ስውእ ናይ ኤርትራ ክበሃል ዝኽእል ዝሰኣናዮ መራሒና እዩ ነይሩ ክበሃል እምበኣር እዚ ናይ ኣርባዕታት ኣብ ፌደሬሽን ምስ በፅሐ 52 ኢሉ ክቅህም ይጅምር ሓደ ዓብይ ናይ ታሪክ ኣሉታዊ ኣጋጣሚ ኣብ ኤርትራ ይክበሃል
ሕቶይ ስለምንታይ ዘይቀጸለ እቲ ሰልፍታት ከምቲ ዝጀመረ ገሊኡ ኣብ ኤርትራ ኣይፍቀደሉን እዩ ክቕጽል ኣብ ወጻኢ ኸይዱ ስለምንታይ ዘይቀጸለ ኣብ ሱዳን ኣብ ካልእ ኣብ ብረታዊ ቃልሲ ዘመን ስለምንታይ ዘይቀጸለ ዝብል ሕቶ ይመጸካ እንታይ ኮይኖም ተጋጊዮም ኣብዚ የብለካ ምኽንያቱ ናይ ኣፍሪቃ ሃገራት ብፍላይ ናይ በዓል ኡጋንዳ ኬንያ ናይ ጋና ክተንብብ ከለኻ ልክዕ እዚ መድረኽ እዚዮም ገይሮም ማለት ድኹማት በቲ ግዜቲ ናይ ምሁራት ናይ ትምህርቲ ዕድል ዝረኸቡ ብኦም ዝቆመ ፓርቲና ንሰምዕ እቲ ኣስማት ከይተረፈ ሓደ ዓይነት እዩ ነይሩ ዳርጋ ናይቲ ግዜቲ ቃላት እዮም ዝጥቀሙ ነይሩ ድሓር እዮም ናጽነት ስለ ዝረኸቡ እዘን ሰልፍታት እዚአን ከዓብያ ጀሚረን ወይ ዓበይቲ ኮይነን ክሳብ ሎሙን ኣለዋ ገሊአን ሰልፍታት هذه إذاعة إرنا. هنا إذاعة إرنا الدولية. ኣብቲ ግዜቲ ግን ናይ ምሁራት ናይ ውሕዳት ምሁራት ሰልፍታት ምዃነን ከምዚ ናይ ኤርትራ ዝከሓድ ኣይኮነን ምኽንያቱ መድረኹ ወይ በቲ ግዜቲ ዝነበረ ታሪክ ይትረፍዶ ኣብ ኣፍሪቃ ኣብ ኤውሮጳ ኸማን ገጠር እዩ ነይሩ ገና ብጥሜትን ብገለን ዝሳቀ ህዝቢ ዝነበሩ ሃገራት እዩ ኤውሮጳ ባዕሉ ስለዚ ንህዝቢ ወኪሉ ዝዛረብ ዝነበረ ድምጺ ናይ ሰልፍታት ዘይምቕጻሉ ኣብ ኤርትራ ኣስዩና እዩ ኣብ ካልእ ሃገራት ኣብነት ኣብ ጋና እቶም ቢግ 6 ዝብሎም እቶም 6 ዓበይቲ ዝበሃሉ ዝጀመርዎ ምንቅስቃስ ውሕድ እዩ ነይሩ ክንዲዚ ናይ ኤርትራውን ኣይከውንን እዩ ገለ ተቃውሞ ስለ ዘለዓሉ ዝመፀ እዩ ኣንጻር እንግሊዝ ድሓር ግን በዓል ንክሩማ ከም ዝነበሩ kwame nkrumah ድሓር መራሒ ናይ ሃገር ዝኾነ ከም ዝነበሩ ካልኦት ከም ዝነበሩ ክሰምዑ ከለዉ እሶም እዮም ዝጀመርዎ ኢሎም ነቶም ጀመርቲ ናጽነቶም ኣብ ዓቢ ቦታ ኣብጽሖሞም መራሕቲ ኮይኖም ድማ ክሳብ 60ታት 70ታት 80ታት ቀጽሎም ኣብ ኤርትራ ግን ተቆጺዩ ናይዚኦም ኩሎም መራሕትና ጀመርትና ጉዳይ ተቆጺዩ ኣገድስን እዩ አንድነት ምባሎም ናነ ኣብዚ መድረኽ እዚ ከም ዓቢ ከምዚ ነቲ ሰልፋዊ ምንቅስቃስ ዝሓሰየ ገይራ ይወስዶኒ ፍረናይቲ ምንቅስቃስ እዩ ገለ ህዝቢ ምስ ኢትዮጵያ ኢሉ ገለ ሰልፍታት ገለ ሰልፍታት ድማ ንናጽነት ይብሉ እቶም አንድነት ዝብሉ ዝነበሩ ተመሊሶም ንናጽነት ከም ዝበሉ ንፈልጥ ኢና ከም በዓል ራዳይ ከም በዓል ተባይሩ ገለ ኣብ ብረታዊ ቃልሲ መሓልፎ ኣትዮም ነፍሶም ኣብቲ ንናጽነት ዝተገብረ ቃልሲ ኣትዮም እዮም እቲ ሰልፊ ምጅማሩ እዩ ኣገዳሲ ኢትዮጵያ ምባልካ ኣይኮነን ዋላቶም አንድነት ኣይቀጸለዎን ነቲ አንድነት ሰልፊ አንድነት ዝበሃል ኣይቀጸለን ኢትዮጵያ ምስተሐወሰ ተጠው ኢሎም ኣብ ትሕቲ ኢትዮጵያ ተዋሒጦም ሰልፊ አንድነት ቀጺሉ እንተዝኸውን ግን ምናልባት ንሕና ቅድም ከምዚ ኢና ለና ፌደሬሽን ኢና ደግፍና ወይ ከምዚ ኢና ደግፍና ኢትዮጵያ ግን ከምቲ ዝተጸበይና ስለዘይኮነት ሕጂ አንጻር ኢትዮጵያ ንሰርሕ ኣለና ከማን ክብሉ ዕድል ነይርዎም ማለት እዩ ምክንያቱ ምስ ኢትዮጵያ ዝረኸብዎ ነገር ስለዘየሉ ስለምንታይ ዘይቀጸለ ኣብ ግዜ ፌደሬሽን ኣብ ግዜ ድሕሪ ፌደሬሽን ሕቶ ኣብ ኤርትራ ክምለሽ ዘለዎ ሕቶ እኳ እንተኾነ ናይ ታሪክ ጌጋ እዩ ንጽቡቕ እዮም ገይሮሞ ጽቡቕ ሓሲቦም እዮም ገይሮሞ ግን ብምኽሪ ኣይኮነን እንታይ ማለት እዩ እቲ ዘይጎነፃዊ ኣብያታት ናይ ሸበሮ ተምሃሮ ሸበሮ ሰራሕተኛታት ክለዓል ከሎ እተን ሰልፍታት ድሮ ቅሂመን ኣለዋ ተሰማዕነተን ቁሩብ እንዳታሕተ ኸይዱ ይጽግመኑን ኣሎ ኢትዮጵያ ኣብ ኣስመራ ኮይንካ ኣብ ኤርትራ ኮይንካ ሰልፊ ከተካይድ አንጻር ኢትዮጵያ ስለዘይከኣል ናይ ታክቲክ ምቕያር ናብ ወጻኢ ከድካ ወይ አንደርግራውንድ ኮይንካ ምስራሕ ይድሊ ነይሩ ኣይተገብረን ብድሕሪኡ ዝመፀ መድረኽ ብሓረካ ዝተጀመረ ምንቅስቃስ ውሽጢ ዋላ ብብረት ክነሃርሞ ኣለና ነዚ ስርዓት ናይ ኢትዮጵያ ዝብል ዝተጀመረ ናብ ዕጥቃዊ ቀዳማይ ገጽ ዕጥቃዊ ቃልሲ እተናሉ ኣብ 61 ማለት እዩ ኣብቲ ግዜቲ ብረታዊ ቃልሲ በዓል ክጅመር ከሎ ናይ በዓል ዓዋተ መድረኽ መጽኡ ማለት እዩ ካልኦት ናይ ብረት ዝዓጠቁ መጽእ ኣብ ኣርባዕታት ኣብ ፖለቲካዊ ሰልፍታት ዘይነበሩ ግን ሃገራውያን ኣብ ሱዳን ኣብ ውሽጢ ኢትዮጵያ ውሽጢ ኤርትራ ይጅመር ናይ ዘመነ ሰልፊ ይብቀል ስለምንታይ እንተን ሰልፍታት ነዚ ምንቅስቃስ እዚ ክመርሓ ወይ ከዓ ክጽምበራ
لفنتي كجبرة زي فتنا زبها الحطو حجي تمرامرتي كمل شو زلومي قلنا عنا نبوليتيكاوي تاريخ إرتراجن هاسيوي أتي لومي مليسكات أفتيفكا تصرحو أنت تفتن أتي تقاومو نايسل فتات كله زنبرة معرة مستبرتاو قالسي خيد تزخيل نيرو برتاو قالسي نتيبيا بحيلي كنودقا علنا زبل مسجمرة كم زي حجاب دو أفريقيا زنبرة بعل موزامبيك بعل أنغولا زقصله نبرتاو قالسي نجمر مستبحاله تقراج أو يكونين يمستناي سلفتات يرما مالتيو نحنا نتبرتاو قالسي ندقفوينا يبلا نا الساتن كمان بعلن كنفق قبرا خيلا إن برتاو قالسي كنفق قبرا ويكا نتي برتاو قالسي مريحنا ببوليتيكا وين ما معبلون يرن سوين بار نازلومي نبعل بلكي سياسة فور نازلو تعو ببرت عايز حسب موداق واقي خامس عار إثيوبيا تحسبت أساسا حزو خيدو نتي بوليتيكا إرترا أتوم ببوليتيكا كم زون كجبار كالي زبلو تقبلنا سنبرم وكل وجن تقبلنا سنبرم بحجرات عرب بمعرب بخالب أفريقيا كخدا زخلاز خلو زخلو زنبرو مرحتن سلفتاتهم من كاب مدرخ يليو كم بعلا بولد مريم يكونوا كالوت شيخ إبراهيم سلطان كم تلك يوصلوا تاتهم ما فوق نقبر علينا يلوم دا دقفوا بوتا زهبهم ينبران على بولد مريم بسمانا شوعات المجمع يجزي مدرخ عندنا مثلهم كم أبو جمرت صورات بحيلهم زمجوا بتجزي تجن دروت عبليلهم علو الحين ترى يقولوا من والكاو كبرك وها وتراي متيهم كونوا كل يوم ويكبلوا صلهم يلوم متيهم هذه إذاعة إرنا هنا إذاعة إرنا الدولية بقر لومي نحنا زمن سلفك نكون نتخيلنا نتاريخ تزنا برو مسمر ناي بسول مسمر ناي حجر ببوليتيكا وسلفتاتنا مبرح كنملسون أبزز ناي سلاسة قلن عمد تاريخ أبسسان حدن وركب حمسان كلتن زجمرة بزي سلفتات بقاهدي بقازيت أتاتن بمرحتن نقبرها زي مرحوق قالسي نولدوتات لثلاثة ولدوتات قليلو زبوتا دربيونا هو حج مالك بوليتيكاوي سلفتات أي مرحوقون نيران ناي برتاو تاريخنا تتي برت زعد حيلي زداليو نقر تيرو مو مجمريا مدرخ تقال له حرنتي تعبل النيرة زواو قنبارك تمتسي خلا ويزباو حيلتات كمتسي خلو تقال له حرنتي إرتران زواو حيلتات تتفق قدني نيرو زواو قنبار دما نتقال حرنت إرترا خطف قدني نيرو سلفتات نزين ببوليتيكا زترقوما سلزي نبرا قداي زخونة زبي إرترا كلتا سكباسا ما جرشات باسا دما نتقال حرنت إرترا مسقواقي مز اندقنا معبلال يمز دهرنا تنتون معبلال يمز سلزي ببرتا وقالسي زخده تاريخ ترايو زلو ببرتن بسب برتن التحساسات أي نا تاريخ إرترا قداي خيد جميرو ناب بتوم حلمتات زنبروم دهرنا تنت ديمقراطية وسرعات كتبكل إيو نحسبو زبلو دما أبكل تشحين حدا تقوت يوم طريفهم مالتيو بتوم بأسر تحمش تتقاوم تيزفلتو مرحتي زباو قنبار زوكلو كابتي والكاملاخي زتفلي الرأي زنبرومون أبتوشتي ودب تجافليقهم يطفو سلازي تبرتاو قالسي تبرت زمصو ودبات مليسونا نحلو دما እንዳተዛበጠ ኣብዚ መድረኽ ወፂኡ እዚዩ እቲ ክንዛረበሉ ሕጂ ዘለና ነገር ሕጂ ኸ ሰልፍታትና ኣይኮና እንዴን ክመርሕኦ ዘለዋ ነዚ ኩሉ ለውጢ ኣበይ ኣለዋ ሰልፍታት መርገፂና እዚዩ ብኸምዚና ንኸይድ ኣስማተን ህዝቢ ክፈልጡ ኣለዎ በዚሕን ሰልፍታት ይበሃላሉ እሱ ግድነት ናይ ፖለቲካ ሃገር እዩ ብፍላይ ዝጅምር ሃገር ግድነት እዩ
ግን ዝሰርሕን ዘይሰርሕን መጨረሻ ባዕሉ ክግልፎ እዩ መብዛሕ ከሰንብደና ይብሉ ሰልፍታት ግን ህዝብክ ዝስዕበን ክኾና ፕሮግራምን ከቅርባ ኣለወን ኣብ ቅድሚ ህዝቢ ፕሮግራምን ከቅርባ ኣለወን ብዝርዝር ብተደጋጋሚ ሽዑ ኩሉ ክፋላት ሕብረተሰብ መን ይሕሸኒ ዓይናው ሰልፊ እዩ ናበይ እዩ ዝኸይድ ዘሎ ምስ በለ ባዕሉ ከዓስሎ እዩ ሽዑ ክንሰምዕ ኢና ህዝቢ ደገፉ ናበይ ገጹ ይመርሕ ኣሎ ምስ በልና ሰልፍታቱን ናብቲ ህዝቢ ደገፍ ዝህብዎ ክመጻይ ንፈልጥ ኢና ከምታ ብረባዓታት ንናጽነት ዝብላ ይብዛሕ እምበር ንናጽነት ስለ ዝበላ ጥራይ ህዝቢ ይድግፈን ነይሩ ወላ ሓንቲ ሓሲያ የምጽን እዩ መጨረሻ ፓርላማ ምስ ተባሃለ ዝተፈላለዩ ሰልፍታት ዘለዎ ፓርላማ ምቆማ በኤርትራውን መራሕቲ ድማ ከከም ክእለቶም ነቲ ሃገር መመርሕዎ متبراريولو ድማ ነቲ መሪሕ ትመወዳእታ መልእኽተይ እዩ እቲ መድረኽ ሕጂ ዘለናዮ መድረኽ ዘሎ ሕቶ እቲ ነዞም ሓለፉ እንተ ንረኽቦም ነቕርበሎም ሕቶ እዩ ክመርሐና ዘሎ ንሕና ምስ ሓለፍና ኤርትራ ኣብ ዘይክውን ደረጃ ምስ በጽሐት ዝሓቱ ወለዶታት ድሕሬና ድሕሪ 40 ዓመት 50 ዓመት ነዞም ሕጂ መንእሰያት ዘለኹም ምስ ዓበኹም ዝሓትኹም ሕቶ ንሕና ድማ ነቶም ዝሓለፉ ናይ ዘመነ ሰልፍታት መራሕቲ ንሓቶም ኩሉ ጽቡቕ ጌርኩም ክንብሎም ኢና ንሕበነኩም ኢና ንሕበን ኢና ባዕኹም ግን ነተን ዘቆምኩሞን ፖለቲካዊ ሰልፍታት ዘይምቕጻልኩም ምኽንያት ነይርዎ ዶ ኣብ ውሽጢ እንተዘይከኣልኩም ኣብ ስደት ንምንታይ ዘይቀጸልኩም ምኽንያት ነይርዎ ዶ ንሰልፍኹም ምስ ናይ ብረታዊ ቃልሲ ውድባት ሙሉእ ምጽምባርኩም ምኽንያት ነይርዎ ዶ ድሕሪ ምሕቃቅ ናትኩም ባዕልኹም ነሰልፍታትኩም ኣሕቂቅኩም ወይካ ብድሌትኩም ምጽምባርኩም ምስቲ ዕጥቃዊ ውድባት ተጋሩ ሓርነት ኤርትራ ህዝባዊ ግንባር ምጽምባርኩም ድሕሪኡ ስልጣን ብመዓረ ዘይ ምስኦም ትማቐሉ ክትመርሕዎ ክትጸልዎ ዘይምኽኣልኩም ምኽንያት ነይርዎ ዶ ስለምንታይ ሰቂልኩም ኣረኪብኩም ወፂኩም በዓል ኣቦይ ወልደ ኣብ ወልደ ማርያም በዓል ኢብራሂም ስልጣን በዓል ካልኦት ስማቶም ሕጂ ክዝክሮም ዘይክእል ክትጸልዎ ብሓይሊ ክትጸልዎ ስለምንታይ ዘይፈትኩም ኣይፋል እንተይዶምኩም ድማ ብናትና ክንከይድና ዘይበልኩም ኢና ንብሎም ዘለና ምክንያቱ ሓይሊ ነይርዎም ሰማዕነት ነይሩ ጽልዋ ነይርዎም ስኢሎም ክነጽዎም ኣይክእሉን እዮም ስልጣንኩም ስለምንታይ ኣረኪብኩም ነቲ ፖለቲካዊ ውድብ ህዝቢ ዝኣምነኩም ዝነበረ ዝብል ሕቶ መልዓል ኩሎም ነይረ ልዕሊ ኩሉ ዝግበርዎ ጽቡቕ ነገር ከይረሳዑ ናይ ታሪኽ ጌጋ ዝበሃል እዚ እዩ ኣብ ዘመን ዕጥቃዊ ቃልሲ መሪሕ ተራ ፖለቲካዊ ሰልፍታት ኣብ ኤርትራ ብብረት ንዝዓጠቑ ውድባትን ጉጅለታትን ክትካእ ምፍቃድ ሓደ ጌጋ ነይሩ ናይ ዘመን እቲ ኣድማሳዊ ደረጃ ብቕዓት ዝማልኡ ትካላት ፖለቲካ ኤርትራ ንመጻእቲ ወለዶታት ከም ዝሰጋገሩ ዘይምግባርና ኣሴምብልያ ነይሩና ነፃ ጋዜጣታት ነይሩ ናይ ተቃውሞ ፖለቲካዊ ሰልፍታትን ትካላቶምን ነይሩና ማሕበር ሰራሕተኛታት ነይሩና ማሕበር ሙያ ነይሩና መራሕቲ ማሕበራት ነይሮምና ኣህጉራዊ ማሕዙታት ኣጥሪና ነይርና እዚ ኩሉ ነቲ ገና ዝጅምር ዝነበረ ብረታዊ ቃልሲ ኣረኪብና ምኻድና ሰልፍታት ሓደ ናይ ታሪኽ ሰነዳትና ከማን ናይቲ ፖለቲካዊ ሰልፍታት ሰነዳት ናይ ኣርባዕታት ዝተጻሓፈ ዝተሰነደ ከማን ንትምህርትን ንመወከስን ወና የብልናን እንግሊዝ ኣኪቦሞ ኩሉ ጣልያን ኣኪቦሞ ኮኑ ኢትዮጵያ ኣላት ኣለዋ ገለ ንሕና የብልናን ከም ሰልፍታት ከማን ኣሰረን ስለዘየሎ ናይቲ ግዜ ዝተገብረ ኣኼባታት ቃለ ጉባኤ የብልና ዋላ ካልእ ሰነዳት ከማን የብልና እዚውን ሓደ ክሳራ እዩ ኣብዚኦም ናይ ኣርባዕታት ሰልፍታት ጥራይ ኮናን ክንዛረብ ግን ሕጂ ኣብ 80ታት ዝጀመረ ተቃውሞውን ብሰልፍታት ኣይተመርሐን ኣብነት ተጋሩ ሓርነት ኤርትራ ይኹን ካልኦት ከም ሜዳ ኤርትራ ህዝባዊ ግንባር ምስ ሰጎጎቶም ብሓይሊ ኣብ ደገ ብሰልፍታት መልክዕ ብፖለቲካዊ ሰልፍታት መልክዕ ንህዝቢ ክጉስጎስ ዘይምኽኣሉውን ሓደ ናይ ታሪኽና ጉድለት እዩ ጌጋ ኣይኮነን ከምዚ ጌጋ ገይሮም ኢልና ክንወቅስ ኣይኮናን ንዛረብ ዘለና እቲ ኣይኮነልናን ህዝቢ ኤርትራ ናይ ሰልፍታት ጉዳይ ዝብል እየ ዘምጽእ ዘሎ ምክንያቱ ተቃውሞ ነይሩ
فستيفالات يقبر نيرو أبدقيت بتقاومو أخيباتات ودبات يقبر نيرو مكع زباو قنبار بهزبك بتصحقن بسلفتات ملكعن ببروغرام ملكعن زنبرة تراديشن كمتص يكال نيرو اللي لا ينبرن لو مك تزاربوا له خلقات قليل يمثل حلفه من زي جبر كايل كاتورا زي يمثل أيكونن جن حليفونا له مالتي مبار رومي أبت جيجا خينا تي قدامو تقبروه جيجا خينا عتو نمريح ترى بوليتيكاوي سلفتات أخول قلبو كنهبالنا أخول دا يكونس انكو قلبونا بوليتيكاوي سلفتات مدلدالن نعن معباين كخون بخمي بوليتيكاوي سلفتات بعلن تبجيسن بروغرامن حزبي كردع اللواني لزاربان انت زي غيرنك يبلون دقيلان اندين زلوا زبل ازرارباون الله حزبي كتالبنا له وحده يكون نكوزي تقاوم يزلو دم تقاومكو بولق سبات انتوسيدناكو دارغا مولو حزب ኤርትራ نسلفتاتو طلبو بنصور تقربال تم بنصور دما بروجرام كن بزرزر حبانا انتي خانت حسبا زلوا كن حسبا زلخن ندغفكن ويكا كن قاومكن ويكا باخاتكن كنمرص بروجرام كن اقربا زبل سمعت بكل وجن كمصالو لو مزمت زلو ملقت كن سمرا زبل سمرا سلفتات دما نسمر علينا كنسمرينا ناي سمرت اخيبا نقبر علينا زبل صعرين يقبر زلو ناي من سمعين ناي حزب الابوها ناي حزب الابوها سمرا يكون زلو سمرا الله سميرنا سمرت ناسي ملو يو نزي سرعه زين نقاوم علينا زي ذا سمر حسابي حجي كن كمص زلو بروجرام كن انتايو نمودا سرعتن ندحريت سرعت انتايو بروجرام كن بزرزر اقربامو نحنا دما بجنزب كندقفكن كنقرمكن زبل ملأختي كابيزبي كمصن الله راديو إرنا نايلومي مرحتن تواسعت نمصات ولدو نزي اقداسنت نايزي نغرتي نزي كاي جبرنا اندحر حليفنا ኤርትራ زوردا معات بحجز مزه تحتت نحنا هنا نكون مليسنا كلا ايجا كتكبرينا تيوم سكوا غزي اينبرو من بعلا بولدا اكبال 4 10 عام زي ملك زي كويو نحنا جن انه كبدات من طراي 30 عام ابزن زحلفها كمان 10 قل عامت 15 عامت زخول معاتن قال نسمعلو غزي مسكلتنا خلنا كنحتت مسكلتنا ينازلنا مسفلتنا ينازل مسناتنا زلنا توم دقه زلنا كنحتتينا ስለዚህ እዚዩ አደ ከመደምደም ታከን ወስዶ ዘለና አይሎሚ አረስቲ አነ ቡልቀይ ካብቲ ዘጣዓሰኒ ነገር ንገለ ሰባት ብዛዕባዚ ክምህሩኑ ዝኽእሉ ታሪክ እንታይ ተገይሩ ሰነድ ኣለኩም ዶ ክሪኦ ዝኽእል ክብሎም ዝኽእል ገለ 4-5 ሰባት ነይሮም ክሳብ ሎሚ ዘጣዓሰኒ ነገር ሎሚ ኩሉ ነገር ያዳ መስፈለጥኩ ካብቲ ውድብ ተፈልይ ኣብዚ ወጣይ መስፈለጥኩ ስለምንታይ ነዚ ክሪኦ ዘይከኣልኩ ዝብሎ ነገር ኣሎ እዞም ሰባት እዚኦም ኣስዒበ ዝጠቕሶም ሰባት ብቐሊሉ ክረኽቦምን ከዛርቦምን ዝኽእል ቅርበት ዝነበረኒ ሰባት ብቐዳምነት ኣቦይ ወልደ ማርያም እዮም ብሰማንያታት መወዳእታ ብፍላይ ኣብ ሮማ ኣብ ዝነበርኩሉ ግዜ እሶሙን ኣብ ሮማ ምሳና ቅመጡ ነይሮም በይኖም ኣብ ሓደ ገዛ ተኻሪና ብውድብ ህዝባዊ ግንባር ይእለዩ ነይሮም ፀኒሕናውን ገለ ነገር ክነብፅሓሎም ወይ መልእኽቲ ክነብፅሕ ንኸይድ ነርና በይኖም ስለ ዝውዕሉ እዞም ሰብኣይ እዚኦም ንሕና ሙሉእ ግዜን ዕድል ነይሩና እዞም ሰብ እዚኦም ክንፆምቆም ናይ ታሪክ ምኽሮም ክንሰምዕ እንታይ ተገይሩ እዚኣ ተጣዓሰኒ ኣቦ ወልደ ኣብ ድማ ኣብ ዝኸድናዮ ግዜ ኮፍ ኢልና ክንዕልሎም እዮም ዝደልዩ ነይሮም እምበር ግዜ ይብለይን ዝብሉሉ ግዜ ኣይነበረን ሽዑ ኣብዚ ንሕና በፂሕና ዘለና ዕድመ በፂሕና ስለ ዝነበሩ ከምኡውን ካብ መጀመርያ 80ታት ሒዙ ኣቶ ፀጋይ ካሕሳይ ዝተባሃለ ናይቲ ግዜቲ
منسي ناي جزء فدريشن منسي جندما كل في بوتا حيزوز نبرة بتمحور سرحتني عطاتي يكون أبتي شو جزء نبرة بوليتيكا منتصحاس نيرو زوسب زي بتجزيتي أبروما نيرو أبروما خلو ناي سابة زقومو ودب أبال كوينو وكيل كوينو تكتما نيرو أنا دما بحزبه جنبار بيت صحفة نيري زراخبنا حدا قداي نيرو كل شعب أو رحيا وكل تورحي نراخب له بزعبا أبو زنبرة ناي كراي جزا حطو ناي حبار سلزنبرة قدم ناي سابنا حزبه جنبار نزراخبنا قداي سلزنبرة كل شعب نراخب نيرنا بخالون ببيت سبون زل فالت أننا نجر نيرو سلزي أخول جزي نيرو السود ما أتو تسقاي كحسايد ما يدل نيرو كحل هبل كاوني نجرك نيرو نزون جزي هبه مزجيبه زيادة كفلت زي مخالي يتعسني سنداتون كابو مراخبكو إزي حجي أبتي سلفاوي أتحساسبا أبتي نايقدم زنبرة أقداسنتو نحسب سلزي نبرنا إلى أمن دحرنا تنت باشاي ورده بين استبحالو أبو وين كرخوهم عدل نيروني بدقوم أبيله مالتيو بزح كزي جزاهم خيد نيره بينهم يم نيرهم شعو سبعين برومن سلازي كعللو زدليلو كزي نيرو باشاي ورده ناي أسمبليا أبال نيرهم ناي بارلمان داماي بارلمان أبال سلز نبرو زح تاريخ نيرو كنبرونا زكولو أي نيرو تسقم من نيرهم زون عدل تاريخ عملتوني شعو دارجا ودي 8 ودي أمنا في 9 زخدولو جزيني كمون أبال ناي برلمان إثيوبيا زخونو غرازماج أيرسع وين كرخبومن كابوم اللوز بحال ناي قدم ناي بوليتيكا تمكرو كفلتون نيروني بين ببيتسب زراخ بالناس لزنبرة مس غرازماج أيرسع نوعهم دما أبتي كرن حزنا خلنا 7 شمونتن كرن سلزنبركو مسؤوم كراخب سخللو عبي عدل نيروني ملو معلتون مشتون كزارب مسؤوم ناي بوليتيكا زخللو زينيرو حليفون بوحدو زيوم ذكر زيوم تزركب كالوتون حبروا نيروم كالوتون نيروم كونو خليهم لو ما يمصلينا إذا زمصالو زلخو مخنيات تاقداسنت نايتي 4-5 أب حنقول تقالستي زنبرنا ناي شعو جزي تقالستي زنبرنا أي نبرن كلكم يدلي ميزان هبنايو أين فلتنينا لو مخي إزوم لومي من سيات زلخم هم زي بعلانن تعسلو زلنا تعسلو لكم دحر لومي وين أقداسنت ناي سلفتات يكون ناي بوليتيكاو ميلاتات ناي استراتيجي مسموع زيخم لوميو نتوم تاريخ زفلتو قال كبلكم زدليو مسمع جزيكم كتكتلوهم قدنا يكونن حسابكم جن ملوخ نو زيوم كم زين يروميلكا كونينكا زي مسمع جن لحركة تعسكم مخنياتو زيوم سب زيوم ناي 6 زحلفو ناي 7 زحلفو ناي 8 زحلفو ناي 9 زحلفو بوليتيكا زحلفو سبات صباح اللون درو كقواداد الجميرو له تاريخ مسؤوم كخيديو اتمخري مسؤوم كخيديو مخنياتو لومي اتبوليتيكاوي هواهو ني تموكروتات مكي أرجزي أهبنا أب فوكس نجارات رأي خيدالو نزوم سبزيوم نزوم زفلتو مقلا فالو يعني سمعكم مننا ببالالو ويكاب بجلس جبرو جيجا مخنان يبزحمو نتيح إذا ما زلوا عوان تاويك صمكو أيتخيلن فلتو أيتخيلن على صمكو موتي مش سبع يراخبون على اللوزيوم مغنيات السب تقبلنا تيبلين ندحريدو نفسك حبيو زي تقصركم زلخو قالي بخموية زي رخبكم أبال برلماوي عندنا نيرو بمبال وي أبال كالو الدبي نيرو بمبال زي كبوم سلا زي كالكويو زي بقن تقالستي إرتراوانيو نيرو لومون تقالستي إرتراوان مساخو مالو حربينياتات اللو جيجا جيرو مالو كمزز قبورو يوم ميلكا يكوننكا نتي ناي سلفتات أقداسنت ناي قالسي ناي بوليتيكاو قالسي ميلاتات تمرتي كتوسطو كتقولو
يقبأ بالنزوم حج زلو ولدوتات كم دمدمتا حجون سلفنا ندلدل سلفتاتنا ندلدل بمقد سلفت راي لو تقم زمت نقبر بل سنينكم سنة سمعكم من يمسكن ازود حنكم كبرهم دافلاي راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالف بإرتوالن غازيتنياتا زدالو نتا راديو أزي تكتاتلو زلخم كاب كتما باريس بغتا زفنو دمت راديو إرنايو كتسيلو زغرب تحستنا ناب راديو إرنا تلقو نقفيتان ريتون زتقالله ملختاتكم يو قدميو غنا نمزخارو كاندي نتازينا كسمعكم أب سويسرلاند كتما جنيفاز مدبرو تكال قبر سناي أليف أب إرترا نزكاية دهساسن كوعتان أب شاد شايك فل زمن نايز نبراه كرسي أبيات كريستيان زوعل $299 كم زبركتي أفليتو منقص تركي أب الصومال بستفدس أمش برامت كعتن استوغود زوعل هتوت حجز ليخو اتمنقستي أب هتوت حكمنا زوعل زيت فلالينا وتحكمنان سبمويان زيت سعانت وتهدرايت نفاريت نابو كتما مقادشو كلاخن كلو بكبيد نستاسيو دما نزل على حكمنا ناب تركي أقعزلو أبتي بقدام 28 تحساس أب كتما مقادشو استفدس أمتكعتي كلتا تركاوين زركبوم بوحدو 87 كقتلن كلو لعلى 250 دما بخبيدن فوكسن قسيلوم بمنستر مكلخال تارو كونو زمرح لعلواي لوخ منقس جابان أب جيبوتي عسكرون زركب سراويت هاجرو بتسحو ات منستر كساب قدام 28 حدار أب جيبوتي أبصن حلو أقدمو أب جابان توافيرون زركب حيل بحرن حيل أيرن زتقالل أهدو كم زبتسحه بيت صحفتو الرقاقيتو جابان أسر تشاينا سعبا أب جيبوتي وتهدراو معسكر كتقوم نزغربتو أمامه ملو دقف كابينة منسترات دحر مركبة اتهاجر أبزا حلفة كل التعامتات سراويته كم زوافرت يذكر أزي دمت راديو إرنايو ملختاتكم ناب راديو إرنا أبز مدب زي كاباكم كاب سمعتنا نزمتو رئيتو نقفيتا ما أرمتان كالإنزقر بلو مدبيو هلو راديو إرنا كميت قنو ميري كريستماس بس حدش عمت نمول هزبير كان نحاول نتنيركم تابز قتلة خبلو دلي زلوه بالزعبا يأكل 9% تابز هزبير يأكل بالوين إساس كن حدا ببتنت أو رجاو النت زلوه نزي قالسي قنقفو تنم أي تفعلا الجفاء أب حاد خينات ندات وقعها أو وقعتها خلها نعها خشفنا لك لصوم كدنا لك زبور بسايكا قديفتا انزحري هاديمو حق خندق فاكا مالك اليوم كاخومين انصببتي اتحساس بازلهم نحنا حنت إرترا لتنا كلاتنا بحنت تسوانا الله بحنت سرحانا لتنا كلاتنا نهز إرترا حتى كل سببت النت نعالي خان كلامي فتن دلك هاجر كاب ديمقراطية حتى مني وكلها خايت قال ساقم سببت النت يترف سببت النت زبلصقت هاجر ريالا نابنت أمريكا نبر استفل عليه بهرات عبدس زلكان بر عبدس زلكات قيت حنت أمريكا نبر لذي قداميت عالم يونايتد الجغال احنا إرتراوان كانت سببت النت اللي هن كذا لما سببت النت زعوة بينا الجغال زي أب يونايتد ستيت بلوتات إرتراوان 9% بتعمل لهم تقولها بدك نستيهم أب بهورات هزب إرترا العيلهم قالوا هم أوشتي هاجر زلهم كونيك تقولوا قالكم تودب قالك الجغال زي أب يونايتد ستيت حكي ببولك ما قدي ناي أكل قب كل خدمات الترنيفو زوج عزل لي أكل مستي أمول علم زلوا كتماتن أبدجن أوشتن مرخها بجيرو أبزحات رجزي أنفتون أوشت جيرو تما أوشت زلهم كاب أسلي أساسن أب كل درجات زلهم أب حيلتات مثل خال كونكت خدجوروه تقول لكم إساس بكل عدسات بكل أورجاتات زلوا زباتات بحنت محنت زبقصلو كونكت ودبا خللو سياسة فوركي از 9% بيرترا يأكل كايلولو سلام على راديو إيرنا لومي مدولي مخنات إيجابي مرحنا إيشاس أفوركي أونا أقل شابا أبزقبرو حتر مبرهي ويكا ذهبو قال تعمدس دمم قال تجاربو نسو خمزولو زحالفش
ሰለስተ ወለዶ ህዝብታት ኤርትራን ኢትዮጵያን ብዘይ ምክንያት እዮም ጻልኡ ጸኒሖም ወይ ከዓ ብዘይ ምክንያት እዮም ክበኣሱ ጸኒሖም ኢሉ ተዛሪቡ እሞ ብጣዕሚ ገሪሙን ናይ ብሓቂ ዝሓለፈ ሰለስተ ወለዶ ማለት ብግምት ዳርጋ 50-60 ዓመት ዘሎ ግዜ ማለት እዩ እዚ ማለት ከዓ ካብ ሃይለ ስላሴ ኣብ ዘበና ምግዛእት ሃይለ ስላሴ ሒዝካ ዘሎ ግዜ ማለት እዩ ብዘይ ምክንያት እዮም ክጣልኡ ጸኒሖም ኢሉ እሞኒ ብዘይ ምክንያት ድዩ ህዝቢ ኤርትራ ንልኡላውነቱን ንክብሩ ንሃገሮም 65,000 ዝኣክል ስዋኣት ከፊሉ ብዘይ ምክንያት ዲ 30 ዓመት ዝኣክል ተቃሊሱ ህዝቢ ኤርትራ ትማሊ ዶብ ናይ ዶብ ኪናት ወሊዑ ኣባድመ ኹም ተወሪራ ኢሉ ስጋብ 40 ገለን ሽሕ ዝኾኑ መንእሰያት ኣህሊ ይቁሰብ እዚ ሕጂ ግን ብዘይ ምክንያት እዮም ዝበኣሱ ነይሮም ዝጣልኡ ነይሮም ህዝብታት ኤርትራን ኢትዮጵያን ይብል ኣሎም ሞኒ ብጣዕሚ ዝገርም ናይ ብሓቂ ናይ ሰብ እዚ ኣተሓሳስባ ናይ ሰብ እዚ ኣረዳድኣ ወይ ከዓ እንታይ እዩ ናተዓለም ዋላ ክትምትነውን ይከብደካ ናይ ብሓቂ ኣብ ነብሶ ከፍ መደርኡ ንኤርትራ ከም ሓንቲ ናጽነት ዝግባእ ሃገር ሞኒ ኣሜሪካን ሓያላት ሃገራትን ናይ ኤርትራ ናይ ሃገር ናይ ምዃን መሰላ ነፊጎም ኢትዮጵያ ከም ዝሓወስዋ 10 ግዜ ዲዛረብ ነይሩ ሰብ ቅድሚ ሕጂ ኣብ ኤርትራ ማለት ህዝቢ ኤርትራ ክታለል ዋላ ባዕሉ ዋላ በቲ ማዕከናት ዜናቱ ማለት እዚ ግን ዝሓለፈ ሰለስተ ወለዶ በዚ ምክንያት ይጻልኣ ነይሩ ዝበኣስ ነይሩ ብለና ኣሎ ብጣዕሚ ዝገርም ነይሩ ሓቂ እዚ ኤርትራ ግን ብዘይ ምክንያት ኣይኮነን ንዞም ጎረቤትና ተጣሊኡ ወይ ከዓ ተዋጊኡ ሃገሩ ከመልስ ልኡላውነቱ መንነቱ ቋንቋኡ ክብሩ ታሪኹ ልዕሊ ኩሉ ከዓ ልኡላውነቱ መሬቱን ተጎቢቱ ፌዴሬሽን ፈሪሱ ኤርትራ ካብ ኢትዮጵያ ምስ ኮነት እዩ ብረታዊ ቃልሲ ጀሚሩ ናይ ኤርትራ ብረታዊ ቃልሲ ወይ ከዓ ናይ ኤርትራ ሕቶነ ናጽነት ከዓ ትኽክል እዩ ነይሩ ኢሳያስ ኣፈወርቂ ኣብርሃ ግን ኢትዮጵያዊ ንሱ ኤርትራዊ ተመሲሉ ን50 ዓመት ነቲ ቃልሲ ፀውዩ ኣብዚ ደረጃ ዝኣብቲ ኣብፅሕዎ ማለት እዩ ብጣዕሚ ዝገርም ንሕና ኤርትራውያን ብጣዕሚ ተካሊልና ናይ ሓቂ ኤርትራዊ ተመሲሉ ንህዝቢ ኤርትራ ቀንዲ ጠላኢ ንህዝቢ ኤርትራ ኢሳያስ እዩ ውግእ ኢሳያስ ንህዝቢ ኤርትራ ተዋጊኡ ወይ ንኻልእ ኣይኮነ ዝዋግእ ነይሩ ኢሳያስ ንህዝቢ ኤርትራ ይዘዋግኡ ነይሩ ዝሓለፈ 50 ዓመት እዚ ኩሉ ኣብ ኤርትራ ወሪድ ዘሎ ማሕበራዊ ፖለቲካዊ ሞራላዊ ቀውሲ ኮኔልካ ዝተገብረ እዩ ንኤርትራ ኣዳኺምካ ኣብ ዝተናውሐ ግዜ ናብ ኢትዮጵያ ናይ ምሕዋስ መስርሕ እታቲ ዝተልኣኹ ዕላማ ንኸተግብር ኮኔልካ ዝተገብረ ዕንወት እዩ እዚ ኣብ ኤርትራ ዝኾን ዘሎ ነገር በጋጣሚ ዝተፈጥረ ነገር እዩ ኢሳያስ ኣፈወርቂ ኢትዮጵያዊ ሰላይ ኢሳያስ ኣፈወርቂ ኤርትራዊ ኣይኮነን ናሆነ እዚ ድምፂ ራድዮ ኤረና እዩ مرحبا أحوات إريتراويان قبل استفالالي غسل علاماتنا كونكم معالتاوي هيوتكم بطبقهن بحماء تحلفوز اللغم استقبلوا عدمنت عنان هيبو مدرهاوي أفعلوا يهابكم رب العالمين قبض مقصال قبض حالفي قرباوان كابتيبي إغري نايزي قجلة تفعات هزبن هاجرن زخونت ناي أجندا قجلة عد حالو قلي مكترات تكونا أواجات 10 سنة حزل بزعبة هاجر قطر نهزبنا قلت قلو سمعنا لذي كلهنا بحابات لسمعنا يفها مقلاتن نجزيو أدلاي خوينو عيسمعنن
እምበኣር ንምንታይ ከምዚ ዝኣመሰለ ናይ ጥቅና ኣብ ዘይትደወወካ ሃገር ኣብዚ ዘለናዮ እዋን ተደልየልና ክንሓስብ ከም ሰብ ግን ዘድልየና ኮይኑ ይስምዓኒ። እዚ ጉጅለ ከዓ ኣብ ዓድና ዘሎ ኩላህና ከም እንፈልጦ ምዘይ ተተናኸፎ ጎረቤት ሃገር ኣብዘን ዝሓለፈ ናይ 29 ዓመታት ይብሉን። እቱ ምስ በሉ ኣብቲ ሰዓታት ናይ መጀመርያ ዝተለኸፉ ሃገር እንተላ ንሱዳን ነታ መስኮትና ዝነበረት ኣብ እዋናት ሓድነታዊ ቃልስና ክትከውን እንከላ ቀፂሎም ከዓ ብዘይ ምክንያት ቢግባኣኒ እዩ ዝመስል ምስምስ ደሴታት ሒነሽ ምስ መንግስቲ የመን ውግእ ኣባርዑ እሞ ገለ ደቂ ሓላል መናእሰይ ኤርትራውያን ክቕዘፉ ከለዉ ብሕግን ብሞገተን ከዓ ደሴታትና ክንከስራን ከኣልና ቀፂሉ እውን ብዘይ ህውከት ክነብሩ ስለዘይክእሉ ምስዛ ንእሽቶ ሃገር ጅቡቲ ጎረቤትና ኣብ ጎቦታት ራስ ዱሜራ ውግእ ፈጠሩ እሞ ካብ ውግእ ከዓ ፅቡቅ ስለዘይርከብ ገለ መናእሰይ እውን ክንከስር ተራእየ። ኣብ መጨረሻ ከዓ ንግዚኡ ፍቁራት ዝመስላ ዝነበራ ሃገራት ኢትዮጵያን ኤርትራን ኣብ 1998 ግዝያት ወያነ ደንቅታቱ ብዘይ ተፈልጠ ውግእ ኣላዒሎም ከምኡ ብክልቲኡ ወገናት ኣስታት 80,000 ዝኾኑ ደቂ ሓረስቶት ብክልቲኡ ወገናት ኣብ ምክንያት ዘይነበሮ ውግእ ክጠፍኡ ተዓዘብና። ኣብዚ እውን እታ መንቀሊ ናይ ውግእ ዝነበረት ባድመ ኣበየናይ ምዕልቦ ከም ዝዓለበት እውን ክሳብ ሕጂ ኣፍልጦ የብልናን። ሕጂ ከዓ እንሆ ንስታ ብመሬት ይኹን ብባሕሪ ክንዳወባ ዘይንኽእል ዓዲ ከም ዓመሎም ዝኾነን ዘይኮነን እናመሃዙ ኣብ ባይታ ዘየሎ ተቃወምቲ ተሰልጥናልና መታን ኣብ ትካላትና ይኹን መሪሕነትና ከምኡ እውን ኣብ እንገብሮ ጉዕዞታትናን ስራሕትናን ሽበራን ራዕደን ከተሰዓታቱ ትደሊ ኣላ ኢሎም ንመንግስቲ ቀጠር ዘይመስል ክሲ ንምድንጋር ህዝቢ ተባሂሉ ይኩሓለላ ተሰምዕ ንርኢና ኣሎና። ኣብዚ ጉዳይ እዚ እውን ነብሲ ወከፍ ሰብ ዘዚ መስሎ ክትንትን ይኽእል እንዲሁ ኣነ ግን ብወገነይ ከም ዝረኣይኒ ኣብዚ እዋን እዚ ህዝቢ ክነቅሕን ክፈልጥን ይኣክል ክብልን ብውሽጥን ብደገን ጀሚሩ ስለ ዝረኣይዎ ናይ ግድን ኸውን ስልጣኖም ክብሉ ገለ ዘጠራጥር ማዕለማታት ተምሂዞም ነዚ ክጥርነፍ ጀሚሩ ዘሎ ናይ ይኣክል ማዕበል ፋሕ ናይ ምባል ፃዕርታቶም ተካይዱ ሓደ ግዜያት እውን ገለገለ ተኣፋፊ ነገራት ብጨቅ ክብሎም ዝሰምዕ እኩኢና ዝክርዎ ዶ ኣብ ምንቅስቃስ ወዳዓልን ብፆቱን ብናቱን ልኡኻት ውድብ ኣፍሪካ ነበር ናይቲ ሽዑ ግዜ ግርማይ ኣስመሮ ኣቢሎም ኣብቲ እዋን ዝተፈተነ እሞ ዘይተዓወተ ምንቅስቃስ ወዳዓሊ ከም እስላማዊ ምንቅስቃስ ገይሮም ክገልፅዎ ከምቲ ዝተፈተነይዎ ግን ኣይኮነሎምን እምበር ኣብ መንጎ ኣመንቲ እስልምናን ኣመንቲ ክርስትናን ክናቆቱ እሞ ዕድመ ስልጣኖም ከዓ ብዘይ ተጠባዕነት ክቁፅሉ እዩቲ ሕልሚ መሲልዎም ደኣ እምበር እዚ ዝሓስብዎ ዝነበሩን ዘሎን ሕልሚ እምበር ጋህዲ ኣይክኸውንን እዩ። ሕጂ እውን እንተኾነ ከምኡ ዘምሰልስል ኣተሓሳስባ ዝቁፅልዎ ዘለዉ ይመስሉ። ኣብርሃሜ ካብ ሃገረ ጀርመን ኣቀዲመ ዝኸበረን ዝዓዘዘን ሕውነታዊ ሰላምታይ ከቅርበልኩም ትፈቱ። መቅፃል ኤርትራውያን ኣብዚ እዋን እዚ ዘጋጥመና ዘሎ ሽግር ተጣዒስካ ዘይምለስ ጉዳይ እዩ። ስኢልካ ኣብ ወፃኢ ኣብ ደገ ኮንካ ልዕላዊት ሃገር እንድያ ነገር ሸጣ እሳት ገለ መሳት ገለ ምባል ፈፂምካ እዚ ክስማዕን ክዝረብን ዘይብሉ ጉዳይ ታስ ተገበረ መን ይኽልክሎ እሶም ከዓኒ ኢዶም ዘርጊሖም 10 ኢዶም ዘርጊሖም ከምኣ ኣብ ኣነ ክበፅሑ ተዳኺሞም እዮም ዝግብሮ የብሎም እንድሕር ሕጂ ኣብ ዝብል መደምደምታ በፂሖም እዮም ከዓ ኣምሓሩ። ስለዚ ንሕና ብጣዕሚ ኢና ንጋገ ዘለና ነንሕድና ክንወናጀል ብሃይማኖት
بأوراجها نواناجل نقول لنا ثم أوراجها لهم زواناجل انتهت يوم هو الكحيل قلب زي فلات هون كل يوم قلبن هون يلوم تلاقيهم بلغتهم يوم يقولوا زلوا إذا خامن يقولوا زلوا ترى لكم قاني راح تقدس مثالي راح تقدس مرحلة راح تقدس جالس أفورتي أب مبل أسرع حمشتن يبليو نايسوا حزارة كلن تايلو تم تخد عسي حدا وجن يميلو إذا قال جاء دربيلنا إذا قال جاء دربيوا بقى حزنا خاني نا بقى حز حبو خاسب كا حنبج تبهل الله فليتي 5 على دربيلنا نحن حدا قال دربيل نسو أبو خنا قدسنا نبر ولا كي إذا قاقي سبات اللون ديم جنا نزم كم ديم زعما سلوا كحنا وما يبلنا عقب كحنا بلا ما لنا عقبكم بلا ما لنا نزبدل سب عقب كنبل سلازي قالنا اينا كلل نبر زلنا ها انا مثالي اسمات مقاس كوب زحيفوتني جن بجيكا من بباس نمتنو خال نبر انا قال حنت تتقم بوليتيكاو زربا تزارب بحزبي ارترا سمعي مهاري زخون حزبي ارترا مرسيسا تزارب سمعي فلم انتهى ده كل شيء تنقل تزارب قلمتات قال حسن نزبدل نزقاق زلسب عقب كنبل اقبعنا ስለዚህ عقب حبيت بلغون كان حاسقاق يسب بتحكى تمطاي تخلني وا حويدو ود قدو بيدو ود اختاي ديمو عقب كبلي بالليل بقى خمزيال اذا قداي زي انت زي قديفنا ولا حنت تفتح كنمط اين خلينا خنسمرك اين خلينا انت تقاق يخلو ود عدنا يبا ود اوراجانا ود وغنا ود هايمالتنا يلكا شلل مبال عقب زي مبال الله روي برو لا تقاقي يقول له تلك مسمع ስለዚህ በጃሁም عقب مبال للمد تقاقي سب عقب كستو تقاقي اللقاء مبال كلمنا لنا ازخ حساب زي لمنا ግን ولا حتى لو تخنا مساين خل خمزين نمس فلوت تاو زود حم ازي ድምጽ ራዲዮ ኤረናይ هالو ودرنا أنا مبرهة كحساي بحال كابها هجر إسرائيل ملختي خبر بسيلي عبدي مالتيو تفوت حدش عامت يقبرنا حدش عامت من العربية يخطشهن إسرائيل مالتيو عامت السلام عامت الهواء عامت المتفقة عامت هجرنا نملسلو قوان يقبرنا أزي أحن تفهم حالفا زدلقين بإرتراح سبع يتعاطولو مفتشحن إسرائيل مالتيو تقاومايكا دقافايكا كل حزب إرتراح تقاوماي كاب أدقبرخا خون كام من بارس أدقبرخا أدقبرات نبر حيرات كاب عالم بس أبرعوا مالتيو خاوة إخا حاسيبكا سبت خونولو دقافايكا أخابي أدقبزا تلاليها زي تيكي تطعنا تلاليها تشتع تلاليها عسر كيات وعر تلاليها تدقدقوا دست قورا خابكم ومكان وقيكم سبت خونولو قبل لكم إرتراوي أتقالسكم أفئنا الجيجين أبدا خبتشحن إسران فما يقولوا الدبات من لسنا عدو سنحاسب لنا عامة السلام عامة رهوة يقبلنا ريدو إرنا خير نيربي إذيان أما حالا بسلي باي باي Hello, syukur tertidur. Kami welcome kau dulu. Happy New Year mo. Ana filmon bal kawat di sawe. Mo kata telekata ni zinai Sudan dulu. Bahat zahmat kau budai. Kullina ini ada kisna. Anda intai jam ni bertafat awid naik dulu. Nak rasik gil bad naik number. Tawai agam nak fatahan naik kam tupai. Sil kada. Jungkur naik. Beagi hidu najirun naik. Walahan tino. Takuan serat mukamu. كنولتو أجيدو نقرنال علامات كعلامات ولا عند فتايلن الفاتي دان أنت هذا تعلم عيني بالله ولا درس الله تامش نبي حق الهممي تحنت فتح هذا اللاجئ كد موحى كون تدي تجاجي كإسرائيل كبروا ببالديلك قالت ترى دليك أتورا هاجري ديلك ساعة فتح بيد هذا الله ناترى يشجرن نحن تدي فتحني علم ولا سباي
መጪው ካብ ሱዳን ከውፃልና ኣሕዋትና ፈፂምካ ድንቁርና ንሕና ኢና ደቂስና ወወፂና ድራው ብዓሌት ብሃይማኖት ብወገን ታሕ ንብላ ኣለና ጉዳይና ንገብር ነው ኣውሮፓ ኣሜሪካ ምሳእተኻ ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነፃ ሬድዮ እዩ ዝኸበርኩም ሰማዕትና ናይ ሰዓት ዚ ሓፈሻዊ ትሕዝቶና ኣብዚ ተዛዚሙሎ ስለምክታልኩም ደጊምና ንመስግን ሰላም